يا اخي لي فترة انا وابو سليم متفقين انه نكثر مويه، صح ولا لا؟ نعم، وتنام عند راسك مويه، قبل تنام تشرب كوب مويه، بعد ما تصحى تشرب كوب مويه. بالله ما اختلف معاك الوضع؟ ورب الايمان حسيت اول شيء الهضم عندي زان. حلو. وحيوية. صح. جلدك، شعرك، اظافرك، وجهك يبيض اكثر. أيوة. نضاره اكثر. المويه مهمة، حتى الكلاك يا اخي، الكلا تحتاج يا اخي. حتى المين؟ الكلاوي. كلاك؟ الكلاء. كلاك؟ الكلا. لا تنصح. كلاك. ولا ويشوف وجهك والله باللغة تنصح. العربية يا شيخ روح كلاك. روح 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 روح. كلاك. خلاص يا اخي قول الكلية. كلاك. طيب ايش دخلها؟ يعني ننصح نشرب مويه. كمل اسلم. اشربوا ماء، والله يا ابوي ما يرقد الا عند راسه كرتون ماء، الله يحفظه، والله يروح اي مكان معه كرتون ماء ابوي، ويوزع باقي كرتون. الله يحفظه. في الماء يا اخوان سر الحياة. والله بس الساعة تجنن. ما شاء الله. لا تذلنا هديه منك. خلاص ترى يعني خليك يعني. العب ابو مرداح. اقسم بالله جو فخم، انا حبيت الراي. امشي بس عاد. ابشر. الربع. السيارة حزع ثبت يا ولد. العب. ابو مرداع دقيقة، ترى الربع ما رقص ها؟ والله الربع ما رقص. لا ما تركز. لا بتركز. لا ما تركز. إيه. زين قزعي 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 قزعي. اي واحدة ثانية واحدة ثانية. قدم رجل وخرج. قد ايه يلا تركز ثاني مرة قبل تنزل. ابشر. اشكرك يا مرداع القيادة. قيادة. والله العظيم. بالله العظيم. متعني للآن. انا مبسوط خلاص. كمل ابو مرداع تكفى. شوي شوي باقي هالحين تنفس. okay. تنفس وارتاح. بعدها انا بجيب لك على ذوقي. ابشر ابشر. الحين ايش بنشغل يا ابو مرداع؟ محاورة. محاورة؟ جوي. هذا صحيح. الله اكبر. في حفل ابو مرداع جونا المشاهير. الله اكبر. وجونا جماهير وراهم جماهير. اما سفر هذا بيبطي وغيره. الموال يجيك. الله الله الله. القايد لازم الجامع. الله الله. جونا المشاهير وجونا جماهير وراهم جماهير. هذا للدولة. انت تبي كذا صح؟ هذا للدولة، اكل ومحاورات وشيلات بكيفك. ايش الجو يلا. يا لا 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 يا لا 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 التعامل لا يزال. يا لا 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 يا لا لا التعامل لا يزال. يا لا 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 يا ابو مرداع. ما يعرفك غير انا. يا لا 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 عندك الابيات والمحاوره، المحاوره يا طويل العمر فيها لذة لذة. اي وتستمتع. انا شيء. طيب عادي نغير. وشو؟ انا قال مدخل يجلس ورا، العلم عندي. ايش تبي انت؟ على كيفك انت؟ خلاص قال لك اجلس اجلس اجلس. والشارع خسيس انت. العلم عندي. ابشر. حبيبنا اقرب كوفي. الله. قال لي ابغى حلا حلا. حلا الحين وقت الحلا. وقت الحلا. ابشر ابشر. بعد والله العظيم ترى اكل طازج ها. ايه خفيف. حبيبي خفيف خفيف نقنقه. على الخفيف على الخفيف. على الخفيف. انا مو مضايقني الا الكابل اللي معلقه هنا. ايش اسوي؟ القايد يبي كذا، وش تبيني اسوي يا ابو داود؟ كلها منك. حقك يا ابو مرداع، حقك عيش. عندك العلم ما ادري. خلاص الوضع على ما قال. خلاص. دام العلم عندي فابشروا بالسعد. ابشروا. اشبك حط له حط له حط له. ابغى اشبك. اشبك خليه علي يشغل الجو. هذا هو جاء. خليه يشغل والله احس انا احس ذوقه حلو يا ابو داود. رابح صقر. رابح صقر. احد يقول له شيء. اسمع. ايش فيه؟ استر عليه. طول طول. هات الموت ترى يجي. هات الموت العب. ايه استر عليه. العب العب. معه معه معه. ايش معنى يا ابو مرداس ان ابو اسامة يصور دقيقة ونص؟ انا بشوف سناب يصور دقيقة ونص ولا لا. ايوه ايش معنى؟ والله تصور يا الربع شوف. والله اصور اشوفه ليش؟ هذا عنده واسطه في السناب. 20 ثانية. في ذمتي عنده واسطه. سنابه يا الربع يصور دقيقتين. والله العظيم ما ادري. تعدى دقيقة. صدق. بالله تعدى دقيقة. بالله تعدى دقيقة. يقولون تعدى. لا ما تعدى، ما تعدى دقيقة. احفظوا شوف كم دقيقة. اصبر. طفى مسجل. يقول تعدى دقيقة و20 ثانية. صدق. شوف تاكد. انا بحفظ. هذا عنده واسطه، انت عندك واسطه. لا والله ما ما ادري عندك واسطه. ايش ذا السناب ذا اللي يصور دقيقة ونص؟ لا ما يوتيوب ذا، يوتيوب ذا ما سناب. ايه انت عندك دقيقة؟ دقيقة. ها الرجال عنده واسطه. في ذمتي عنده واسطه. ليش يوم بالضبط؟ انا للحين عندي صور، الظاهر انه عندي واسطه بعد. انا اظن انا والله انا احس انه انه زبطت عنده. سنابتي بعد طالت والله انظرينا دقيقتين. والله طولت. مرحبا. هلا ومرحبا. يا واد جيت في وقتك. تعال تكفى، تعال تعال. الحين انت عضلات ونادي وجو. السلام عليكم. ابو مرداع. ابغاك تظبط ابو مرداع ال diet. خلاص. بيظبطك ب diet وبقول طيبة. ابو سعود، ابو سعود، يا ابو سعود، يا مسعود، يا ابو سعود. ايش اسمه؟ ال diet. قمص قمص. الحين في مهمة قوية جدا عندك، تقنع ابو مرداع بال diet. والحديد والنادي. ها كانها بالطي ما هو بمقنعني، وكانها بالغصب. والله ظني اني بنسويها. ابشر على خشمي، ال diet على والله خشمي. تحس انه ترى جايب وجبات معايا. وجبات؟ حلو طيب عطني اياها. ما يرد شيء. الوجبات تاخذها على نظام متقطع. لا عطني اياها الحين نجرب الوجبات. حلو. ثم اتكلم انا وقمص، اتعلم انا وياه واقول يعلمني بال diet وكذا. ابد مرة تمام يا قمص. تمام. عطنا الوجبات، هذه هي الوجبات. اي هذه هي الوجبات. الله يسعدك يا قمص. طبعا. حلو. هذا بيغلبنا، هذا والله بيغلبنا بعد من البداية بيغلبنا. تفضل اجلس هنا. في معلومات قد تهمك. انت شكلك ما تدري عن شيء انت. ما يعرف ايش الجديد. ربع قول له الجديد. اجلس. مرتاح مدير ال group الجديد. ايوه. عينك لا تنبص. من متى؟ دقيقة اركض ايدك رجعها شوي. اصلك محترم وانا اخوك معي. خذ التعليمات الجديدة. ابو مرداع هو المدير. معك مدير ال group. ايه. عندك رايد انشته مني. ايه. عارفك زين. الربع ايش رايك؟ افخم مدير group. صحيح. حلو يا قمص ناظرني. diet عندي ما فيه. ايوه. اكل شرب وعلوم زانه وطبخات، والكاتم بتصير انت عندك. الكاتم قدر الضغط، قدر الضغط. يعني انت عرفت هذا انت اللي تشتغل. حبيبي وجباتي معايا. يا حبيبي اسمع. وجباتك ما فيه، وجباتك باكلها انا الليل بخلصها. بعدين اتفاهم معك في الكاتم. اعلمك الطبخ، كبسات على كيف. إيه. نقوم نصحى نشوف الكبسه قدامنا. بالضبط، يعني انت تطبخ. اذا ما هو بعاجبك، اذا ما هو بعاجبك علمني ذا الحين، طلعني وش عندك. نعم. إيه. في كلام تقوله بسرعة اختصار. لا ابد. حلو. ايه. ايوه. حلو. حلو. انت جاي تعذبني؟ لا مو عذاب، بس انه يا اخي ابشر والله بالكبسات يا رب. لبى قلبك. الله يسعد امك ابو مرداع. ابي القدر يقول اسال اساله قمص. الكاتم ابغى اسمعه. كاتم ايه يا حبيبي؟ انا ما اعرف الكاتم. اعلمك الكاتم، روح اعطني العزبة. بعدين عندي ملاحظة يا طويل العمر. قمت الحين. بكره تونا تعشينا. نبي كبسة اللي وشيها. والله فيها. رايح. بس عندي ملاحظة يا طويل العمر. قم. عندي ملاحظة، الرجال ذا اللبس ما عجبني. ولد بكره قميص. قميص. اقول لك شيء، ثوب وقميص وعصبه. الله الله الله. بس هذا يقعد شوف العضود، شوف العضود، شوف العضود، شوف العضود يا ابو. لا بنشد كيف سويت العضلات؟ بلا تخاف منها يا ابو مرداع. لا في ذمتك. بعد هذا كله احلف احلف. لا لا. قايد يا اخي قايد. كيف سويت عضلات؟ diet وتمرين يا ابو مرداد. بسيطة يعني. إيه، بسيطة. اقدر اسويها في كم يوم، إيه. يومين لاني عضلات. بالضبط. اهم شيء كلامي واضح. ايه. لا قمص حبيبي، اكيد قمص يعني بيكون بيننا وبينه اخوه ومحبه. يا ابو مرداع وش صار؟ اجلس اجلس اجلس. مين مدير ال group؟ صل على النبي. اجلس. اجلس، ممكن تجلس. معلومات قد تهمك اكثر واكثر. مدير ال group، مساعد مدير ال group. يعني حتى انا احترمني، تفهم انت؟ إيه. ما عندي هذه. إيه. هذه انا انسمها. إيه. هذا شوف الاصبع ذا البوكس المدمر، لو اعطيه اضيع ملامح وجهك. تفهم ولا ما تفهم؟ حبيبي. شوف العضلات. خبرك. عفا ابو مرداع تخاف. شوف شوف ابويا. ايش في ذا؟ هذا قايد هذا على طول غيرك. اركض اركض. اسمعني يا قمص. ايوه. الكلام واضح ولا لا؟ لا. شوف. لا. كيف؟ لا. عاد شيء راجع. اسمعني. افا قايد. في ذمتي مبقى من العشر ضمان ابو مرداع، في ذمتي ذمه. وين اللي الرجال من اول الليل يعايط عليه؟ هذاك اول الليل، هذاك اول. تعال ابو مرداع. انا اللي بروح اشيب بدال قمص. اعطيني. ابو مرداع باقي تعليمات ترى والله العظيم رهقت انا. في كلام ابيهم يسمعونه. يا اخي ايش في ذمتي انها رهقني انا، جاب لي تكاك. زين الساعة 4 العصر نكون هنا قايمين. ابشر. وهذا اللي انا جايب له التكاك يجيب الغداء. مضبوط؟ على وجهي. تجيب الغداء الله لا يهينك. أبشر. حبتين، حبة شواية، حبة بحر. ابشر. مضبوط؟ مضبوط. كلامي واضح؟ واضح. مضبوط؟ مضبوط. ابشر. حبتين، واحدة شوايه واحدة فحم. حلو. مع بمشي عائلة. ابشر. الشباب اللي هنا تكونون قايمين الساعة 4 جاهزين. ابشر. مضبوط؟ مضبوط. خاتم السؤال على خير. والسوري على خير، حياك الله. الله يحفظك. انا بمشي. ابشر. وبرقد. ابشر. لا اشوف رجال جاي يقومني ولا شيء. ابشر. الا كان رجال يبني يتفاهم معه بطريقة ثانية. لا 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 ابشر ابشر ابشر. تصبح على خير طال عمرك. يا مان البركة. اسامة. ها بسرعة يا اخي بسرعة تعال. يا اخي دقيقة. طيب يا اخي تعال بالله ضروري، ابغاك في موضوع مهم. ايش؟ شوف. هذا كبرك رجال.